ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٺٽي مان خبر ڏيندا هلون ته ٺٽي شهر سميت ضلعي ۾ وڌندڙ بدامني خلاف ايس ٽي پي پاران سڀاڻي کان اڻ اعلانيل احتجاجي تحرڪ هفتي لاء ملتوي. ضلعي جي پوليس عملدارن ايس ٽي پي هائوس پهچي هفتي جي مهلت گهري ورتي. ايس ٽي پي ٺٽي جي ضلعي صدر جلال شاهه جي اڳواڻي ۾ اڳواڻن جو ضلعي انتظاميا سان ڳالهيون. ايس ٽي پي ٺٽي جي ضلعي اڳواڻ ضلعي صدر جلال شاهه جي اڳواڻي ۾ پوليس عملدارن D S P Juma Khan Panhwar ۽ D S P Jhirk Younis سان گڏجي ايس ٽي پي هائوس تي پهچي پريس ڪانفرنس ڪئي. ٺٽي جي پوليس انتظاميا پاران مهلت طلب ڪرڻ بعد بدامني خلاف اڻ اعلانيل تحريڪ هفتي لاء ملتوي ڪجي ٿي. سڀاڻي رٿيل احتجاجي مظاهرو پڻ ملتوي ڪيو وڃي ٿو. ٺٽي ضلعي اندر بدامني تي ڪنٽرول ڪرڻ لاء مختلف ٽيمون جوڙيون ويون آهن. جلد ڏوهارين خلاف ڪارروايون ٿينديون. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز.